جستے گالے بیت سرحالے۔ گوانک، کلوہ یا سوتے الہان۔ مند ءَ بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگور ءَ۔ گورکوپ ءَ تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑہ، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ۔ شمئے برمشے توار۔ مراگش شنگ ءُ تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگ بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ گوانکی موجانی سرا مئے مروچیگیں تکنیکی کمکار ءُ پینل آپریٹر خالد سہیل بلوچ انت۔ گوں ما انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ MW 981 ءِ سرا کہ مئے توار ءِ شنگ کنگ ءِ ذمہ واری گون انت، مروچیگیں مئے انجینئرنگ ٹیم ءِ بلکنا ہمراہ مروچی گوں ما پینل آپریٹ کنگ ءَ انت مئے انجینئر سراج الحق ءُ آئی ءِ ہمراہی ءَ مراد علی مہر ءُ آصف مراد، محمد الیاس ءُ مشتاق حمید، ثاقب لال ءُ میر امل، وسیم اکرم ءُ نگران انجینئر ابرار حسین درازئی انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت ءُ مروچی ما شمارا حال بدییں کہ اکتوبر ءِ ماہ ءِ مروچی 18 تاریخ انت، 2022 ءِ سال انت۔ مرچی ما گپ جنیں ءُ یک جستے ہم کاریں ءُ کمکے ذمہ واریانی بارہ ہم گپ جنیں، کمکے صلاح ءُ سوج ءِ بارہ ہم گپ جنیں ءُ مروچیگیں ما یک جستے دیوان ءِ توکا آورتا، جست ہم دیمترا ایر کنیں ءُ جست ءِ توکا کمکے چو پچڑے ما، جستا گوش بدارے، بچارتے ءُ پدا آئی ءَ را در بگیجے کہ جست ءِ راستیں پسہ چی ایں۔ کسے زانتے اگاں ٹیلیفون کنتیں، گڑا ٹیلیفون کنت بگوشی کہ من زانگاں اے رشتہ، ما اے رشتہ ءَ زانگا اوں، بس پدا گڑا ٹیکسٹ بکن، گڑا ما آئی ءِ نام ءَ پدا رندا گریں۔ دانکہ کمکے مردم ءِ سر کیچ ما وارتیں، ما گوشاں کہ مردم سراہ بوارتیں۔ جی ہو، صلاح ءُ سوج ءِ بارہ ءَ مرچی ما گپ جنیں کہ راجی زند ءِ تہا خاندان یک کٹمے ءَ را گوشگ بیتیں کہ ایشی ءِ تہا مردین، جنین ءُ آہانی زہگ حساب بنتیں ءُ بازیں خاندان کہ یکجاہ بنتیں تہ یک کوچگے جوڑ بیتیں۔ بازیں کوچگ ءُ ہلک یکجاہ کہ بنتیں، گڑا شہر گوشگ بیتیں۔ ہمے وڑا روانا یک قومے ءُ ملکے جوڑ بیتیں۔ ءُ اے وڑا اگاں ما بگنداں کہ تا قوم یک ملکے ءِ خاندان انت ءُ ہمے پیما کلیں بنی آدم دنیا ءِ تہا یا گیدی ءِ تہا قومے جوڑ بیتیں۔ ءُ اے ہما سنچ ءُ زانت انت کہ ایشی ءَ را اولی برا اسلام ءَ بنی آدم ءَ را داتگ ءُ کلیں انسانانا یکے دومی ءِ برات گوندینتگ۔ ءُ ما بچاراں کہ یک شریں ءُ مثالی خاندانے ہما گوشگ بیتیں کہ آئی ءِ کلیں مردم گوں یکے دومی ءَ مہر ءُ دوستی بکننت ءُ یکے دومی ءِ آسراتی ءِ ہیال ءَ بدارنت ءُ پہ کار ءِ وہدا یکے دومی ءِ کمک ءَ بکننت ءُ ہر انسان ءِ چہرہ، رنگ ءُ ڈول ءُ داب چہ یکے دومی ءَ چہ جتا انت ءُ اے وڑا چوش ہم بوت کنت کہ باز قوم کہ یکجاہ بہ بنتیں تہ بلکیں آہانی دل ءَ یکے دومی ءِ بابت ءَ شک ءُ شبینے پاد بیتیں ءُ باز وقتاں یک خاندانے ءِ تہا ہم ناچاکی بیتیں، پرچا کہ ہر انسان ءِ خیال ءُ لیکہ جتا جتا بنتیں، گوں یکے دومی ءَ میل نہ ورنتیں ءُ باز وقتاں چوش ہم بیتیں کہ جنک کہ رودیت ءُ مزن بیتیں ءُ آ سانگی ءُ سوری بیتیں، گڑا آئی ءِ سانگ ءِ ہبر کہ چست بنتیں، چہ ہر نیمگا سانگ ءِ کلوہ کاینتیں ءُ ماتا را یک مردمے کہ دوست بیتیں، آ پتا را ہم دوست بیتیں ءُ براتی ءَ را ہم دوست بیتیں۔ اگاں پدا پہ زاماتی چیا؟ تہ دومی نیمگا یک براتے آرا گندے دوست مہ بیتیں۔ وقتے کہ اے وڑیں جاور کہ چست بہ بیتیں و باید اش انت کہ کلیں مردم بنندنت، ٹک ء قوم ء مردم یکجا بہ بنت و یکے دومی ء ہیالاتاں گوش بداراں، لیکہاں گوش بدارن، پہ دلجمی ء پکر بجننت و جوانتریں صلاحے آرا بزورنت و آ مسئلہ آرا گیش و گیوار بکنن۔ اے وڑا تپاکی برجاہ مانیتیں و نا کہ چوش بیت کہ ہر کس وتارا راست زانت و دلا بگوشیت کہ من تچکیں و راستیں مردمے آں و دومیانی ہیال و لیکہاں من گوش نداراں۔ اے وڑا ضد و حسد پیداک بیتیں و خاندان پرشنت و پرشت و پروش ء آماچ بنت، یک یک بیتیں و قوم یک مزنیں خاندانے و قومی زند یک مزنتریں خاندانی ء زند انت و زند ء تہا وڑ وڑیں ویل و واقعہ ہم کیتیں و گوزیتیں ہم۔ اے ویل و واقعہاں ہر کس پہ وتی نزا چاریت و ہر کسے وتی ہیال و لیکہ دنت۔ نوں ما کائیں چیزے گپ جنیں ذمہ واریانی بابتا کہ مروچی ما اے بابتا ہم لوٹ کنیں کہ شمئے گوما گپ بجنیں کہ شرپمنداں، ذمہ واری، پورٹ فولیو، جاب ڈسکرپشن ہر کسی ہست انت کہ ہر کس وتی وتی ذمہ واریاں گوں جوانیں رنگے ء پیلہ و سرجم بکنت و سرجم کنگا انت۔ باز انچیں مردم ہست انت کہ آوانی ذمہ واری سک باز بنت انت۔ آ ہنچو گوں وتی ہمک روچی ذمہ واریاں مانگیشتگ انت، تو گوشے کہ آئی ء را گپ جنگ ء و آرام کنگ ء وہد ہم نہ رسیت انت۔ باز انچیں مردم چاگرد ء تہا ہست انت کہ آوانی ذمہ واری و ہست انت، بلے آ وتی ذمہ واریاں گوں جوانیں وڑے ء سرجم کنگ ء بے سوب بنت انت۔ تو گوشے کہ آئی ء را ہچ ذمہ واری نیست انت و نیست چشیں کسے کہ آئی ء ذمہ واری آئی ء را مہ بیت انت۔ زالبول بہ باں یا کہ مردیں آدم، پیرین بہ باں یا کہ کسانیں چک، درستانی وتی وتی ذمہ واری ہست انت۔ جنینانی ذمہ واری سہب ء مہلہ پاداہگ و پہ وتی لوگ و لوگمان ء مردماں ورگ ہڈ کنگ و لوگی درستیں کار گشادیانی تہا کہ آہانی تہا ورگ ء شر کنگ یا ہڈ کنگ، آپ گرگ، مردین و چکانی گدانی شودگ، ایراناں مشگ، لوگا روپگ و ورگانی جریدگ کنگ، پہ مہماناں ہم ورگ اڈ کنگ و جریدگ کنگ، اے درستیں ذمہ واری بزگیں زالبول ء ذمہ واری انت۔ ابید چریشاں پہ وتی جنکیں چک ء واستا گد دوچگ، کسانیں اے دگہ چکانی واستا سیاہ دل بوگ و چکانی پتا وہد وہد ء سرا ٹوہینگ ہم جنین ء ذمہ واری ء گوں ہوار انت۔ ہمے وڑا مردیں آدم ء ہم ذمہ واری بنت انت، چوشکہ پہ چکانی لاپ ء والینگ ء ہاترا ورگ ء بندوبست کنگ، بیماری و نادراہیانی چیٹوک ہم مردین ء ذمہ واری انت۔ اسکول و وانگجاہ ء برگ، آہانی کتاب و کاپیانی ذمہ، لوگ ء دیم ء کندار و کوٹگانی مینگ و پس و گوک و ایدگہ دلوتانی کاہ و بوچانی ذمہ واری ہم ہمے مردین ء بیت انت۔ و مروچی چوشکہ ما گپ کنیں، شمئے وتی ذمہ واری کجام انت کہ شما گوں وتی ذمہ واریاں شریں و جوانیں رنگے ء پیلہ و سرجم کتگ انت؟ اے بابت ء مارا سرپد بہ کن ئے۔ نوں کائیں مروچیگیں جست ء نیمگ ء۔ مئے مروچیگیں جست انت کہ تئی مات ء برات ء زامات تئی چے بیت انت؟ پچڑے مانے کہ تئی مات ء برات ء زامات تئی چے بیت انت؟ جست ء راستیں پسہ مارا پکار انت۔ ٹیلیفون نمبر 0852414370 ء سرا دلگوش کنیں۔ اے پربند ء پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار مراگش برمش ء شاہی تبیں گوشداروکاں شما ہم گوں ما جڑت کت کنے۔ مئے ٹیلیفون نمبر انت 0852414370 ء سرا۔ اگاں کسے کلوہ راہی کنگ لوٹیت، وتی موبائل ء نبشتہ جاہ ء بروت، وتی نام، جاگہ ء نام کسانیں دکے ء پد ہما جست کہ ما کتگ ات کہ تئی مات ء برات ء زامات ء چی بیتیں؟ جی ہاں۔ اگاں ما بچاریں کہ اے جست ء راستیں پسہ اگاں ہستیں، گڑا شما مارا راہی بکنیت ہمے نمبرانی سرا، 03212551878 ء سرا۔ جی، نوک آؤکیں دوست و دوزواہاں وش آتک کنیں، کوہنینانی منت ء گریں کہ دیراں چہ مارا گوش دارگا ہاں و ناتپاکی چی یے؟ گوشن کہ زند چی یے؟ المی ئیں لوٹ انت۔ تن ء پروشگ ء ہاترا آپ ء ورگ و بلکنا گژن ء ہاترا نان انت۔ اگاں مردم وتی زہگانی و لوگ ء ہاترا جہد بکنت و رزق و روزی پیدا بکنت، تہ اے ہبرا الما دلا بداریت کہ رزق و روزی ہلاریں بہ بنتیں و چہ آئی ء رزق و روزی ء سببا دومی مردمانی رزق و روزی ء تہا کمی مئیتیں۔ اے وڑیں جہد کہ پہ ہلار حلال بہ بنتیں، تہ ایشی ءِ تہا اللہ ءِ برکت و خیر ہم مان بیتیں۔ اگاں راج ءِ تہا ہر مردم جائزیں رزق و روزی ءِ ہاترا جہد بہ کننتیں، حلالیں و حرامیں ءِ تہا پرک و تپاوت ءَ بہ زاننتیں، تہ راج دیما روتیں و راج ءِ تہ ءِ مردم وشحال ہم بنتیں۔ بلے اگاں مردم پہ ناراہیں وڑے ءَ رزق و روزی کہ مچ بہ کننتیں، حرامیں مال مچ بہ کننتیں، دومیانی مال و حقاناں برنتیں، تہ آ راج ءِ تہا ناسوریں دانگے جوڑ بیتیں۔ شومک ءِ ریش ءِ وڑا گور جنتیں و کلیں راج ایشی ءِ تہا نادراہ بیتیں۔ جی ہو، ما مرچی جستے کتگ ءَ، اے جست ءِ راستیں پسہ اگاں شما کہ راستیں، شما مارا گوانک کت کنے، ٹیلیفون کت کنے، شما ٹیلیفون نیاہگا ہاں، بلے بنگپ و سرحالانی سرا شما ہم گپ جت کت کنے۔ اتکا ٹیلیفونے گوں ما جڑگ لوٹیتیں، 690۔ جی وش اتکے۔ وشنام بات قدیر صاحب، جوڑ وشے؟ الحمدللہ، ما وش، ما جوڑ، ما زرنگیں۔ بگوشے، گوشگ لوٹے دیوان ءِ تہا۔ سر جی، ماشاءاللہ، باز وشیں بنگپے سر گپ ءَ، نااتفاقی ہے نا؟ جی، جی۔ اگر ما بچاراں کہ تپاکی توکا چوناہا برکت مانا۔ بلے۔ اللہ پاک یعنی ہما قرآن گوشی، چوناہا انسان ءَ را تو ہرچ فیلڈ ءِ توکا جب تک بچار یک اگا ہما فیملی حسابا تو ما بچارے تو اگا فیملی حسابا تو ما لوگ ءِ توکا فرضاً اگا تپاکی مبی، بلے۔ تو گڑا ایشی ءِ سرا پدا دومی مردم ہستیں ہما انچیں یعنی کردار کنت تو آئی ءِ سرا سجی دنیا بھی کندی کہ پرچا وت ما وتا تفاق نہ، وت ما وتا پدا چانگ آر وقتا لوگ ءِ توکا۔ تو ایشی ءِ توکا ہما لوگ ءِ برکت رو، ہما کوکار دنیاہاں پدا گیشتریں ہما مرچیگیں دور ءِ توکا ہما بیماری ہمے لوگانی توکا پدا یعنی آسر باں۔ ہرچ مردم ءِ توکا یکے ءَ را بی پی ءِ مرض بی، یکے شوگرے ءِ مبتلا بی، پرچا ہر رو کوکاریں چاپیں یا پدہیں تو ایشی ءِ توکا یعنی اللہ پاک ءِ جند بھی ناخوش بیتیں وڑے مردمانی توکا۔ وقتی کہ یک مردمے فرض کن ہما تفاق بہ بی، ہما لوگ ءِ توکا سجہیں مردم تفاق بہ باں، تو اللہ پاک ءِ یعنی برکت آ لوگ ءِ توکا یعنی گیشاں چہ گیش بیتیں اور دومی مردم پدا اے لوگانی نیمگا وتی چماں بھی شانگ دات نہ کن، تو کوئی بھی چشیں حرکتے بھی کت نہ کن کہ اے لوگ ءِ مردم درا وت ما وتن تفاقاں یکے دومی ءِ بارے یعنی ہچ گوشت نہ کننت۔ جی، جی، بالکل۔ صلاح و شور ءِ بارہ تو چے گوشے کہ بازیں انچیں خاندانانی توکا ٹک و قومانی توکا صلاحکاری نیستیں، بلکنا ما گوشاں کہ مشورہ ءِ توکا برکتیں و بازیں وہداں ترا ردیں مشورہ ہم دیگ بیتیں و بازیں وہداں کہ مشورہ ترا دیگ بیتیں، لازم نہ انت کہ تو آئی ءِ مشورہ ءِ سرا عمل بہ کنے و مشورہ ترا پدا کچ و قیاس کنگی، سنگ و پارسنگ کنگی کہ استیں دورے گوما جڑتا، چنچو لنک اپیں، چنچو دپ ورگا ایں، نون ترا چارگی گڑا آ حساب گپ جنگی، کار کنگی، عمل کنگی۔ تو چے گوشے بارہ؟ بالکل سر جی، بالکل۔ انو ایشی کہ انو اگہ ما بچاراں تو بازیں انچیں مردم ہستیں مئے چاگرد ءِ توکا، آ پہ دومی ءَ ویسے تو وش نہ ایں نا۔ تو آ بھی انچیں ٹیم ءَ ترا یک انچیں پس کا صلاح مشورہ ءَ داں، تو آ صلاح مشورہ ءِ سرا تو بلکیں ڈائریکٹ یعنی ہما قدم ءَ چست کنے۔ بلے مستریں انسان ہما ایں کہ یعنی ہر وقتا ہما ذمہ داری ءِ مظاہرہ بکاں، ہما صبر ءِ مظاہرہ بکاں اور ہما گپا فرض کن بسوچی یا وتی ذہن ءَ یعنی یک چچو برا تاکہ ہما مردمانی گوما، سجینانی گوما یک جاگہ بہ بی تو ہما ہمے اے پدا ہما تفاقی زمرہ کیت ایں۔ جی، جی۔ درا کہ یک باں تو یعنی ایشانی ہما مشورہ سجے مردمانی کہ یک بی گڑا ایشانی پدا ہر چی قدمے فرض کن دیما کہ روت ایں تو ایشی واسطہ یعنی ہما سوبمندی یعنی ہما سبب بوت کنت ایں۔ تو بالکل۔ یعنی بازیں مردم اگاں انچیں جی، ترا جی۔ غلط فرض کن صلاح مشورہ تو دنت تو آئی ءَ تو ڈائریکٹ تو قدم چست کنے، ایشی ءِ توکا تئی جندے بھی نقصان ایں اور تئی ہما چاگرد ءِ توکا تو بازیں یعنی ہما لوگ کہ ہستیں ایشانا بھی مزنیں نقصانے بھی رسیت، تئی ہمے قدم ءِ وجہ چہ۔ جی، جی، بالکل۔ تئی ذمہ واری چی آں کارانی توکا، کارگشادیانی توکا تئی ذمہ واری چی چی آں کہ تو آہانا شریں و جوانیں رنگے ءَ پیلو سرجم کنگا ات؟ سر جی، منی ہما انچو کہ دنیائی فرض کن ہما دنیائی دوداں بچاریں کہ تو ما وتی ہما دود کہ جو مرچی ہستاں، ما ہمے یعنی ما وتی جندے ہما کار ایں روزمرہ ءِ فرض کن ما وتی ہما ڈیوٹی و وتی ہما دکان و فرض کن وتی روزگار و وتی لوگ جاگہ مردمانی واسطہ ہما ٹیم ءِ کشگ پہ وتی مردمانی واسطہ یعنی روگ آہانی لوگ ءِ روگ آہانی آہانا چنگ و نزارگ مردمانا یک جاگہ کنگ۔ تو اے بھی منی یک مزنیں ذمہ داری کہ ما ہر وقت گوں مردماں وتی یعنی یکوں الحمدللہ کہ مردمانی گوما ما ہر وقت وتی ہما مشورہ بھی، صلاح بھی، دگہ چیزے بھی ما یعنی ہر وقت اشانی گوما ساڑی آں۔ بالکل، باز جوانیں ہبرے، باز جوانیں ہبرے۔ جست گوں شما اش انت کہ تئی مات ءِ برات ءِ زامات تئی چی بیتیں، زانئے اناں؟ سر جی، ما چونا میسج لکھتا، بلے ما انشاءاللہ روان دیں تئی سرا انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر، شر۔ لک منت وار آہگ ءِ، گوں ما ہمراہداری کنگ ءِ، دیوان جو۔ وش وش دل باتے۔ ایاز حسرت کہ یک شریں جوانیں مئے لسنرے اور ریگولر کالرے، دائما مارا کیت وتی شہد و شکلیں گپ و گالواراں گوں شریں جوانیں رنگے ءَ پیڑاہیت و مارا درشانیت، ما واجہ ءِ گوں دل ءِ جہلانکیا منت واریں۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے مئے گوما؟ واجہ پیر بخش نیاز بلوچ چہ آپسر شنکو۔ پیر بخش تو جست ءِ جواب ءَ زان ئے انا؟ ما گوشتاں محمد سامان دیما تو لکھیا۔ انا چونی ہے؟ ہاں، انا۔ اچھا، مات ءِ برات ءِ من گوشی، بھائی، مات ءِ برات ءِ، مات ءِ برات ناکو، ناکو، ناکو کہ مرد بی۔ ہاؤ۔ تو شامے بی، ہاں؟ ہاں۔ تو شامے بی۔ ہاؤ، ناکو، ہاؤ، ناکو زتک بی، ناکو زتک مرد بی۔ ہاں، ناکو زتک مرد بی، بابا۔ بلے منی کمپیوٹر گوشگاں کہ منا قبول نہ ایں۔ ما ویسا قبول نہ کہ تو وقت کو رتا۔ ٹھیک ہے، تو وتی ذمہ داریاں رحیم بخش بگوش تئی ذمہ۔ جی، جی۔ ذمہ واری سرا۔ جی، جی۔ جی، آواز آ گئے؟ جی، جی، پیداگیں، پیداگیں تئی آواز۔ اچھا، ذمہ واری، ذمہ واری ہے، مرد باز ہیں، مرد کہ سب سے بات کیا، نندی، جی، چاہیے، ذمہ واری ہے، دوست ذمہ داری مچ چکا، بجلا ڈائی تو، کم کم آتی ذمہ داری ہے، پیلو کن تو، مطلب، میں ذمہ داری ہے کہ ما ونڈوانی لاتے واسطہ، باز ناشت گرا، تو گاؤں تشریح ہستے، وانگے واسطہ، جو دیگہ تو بات کا وانگا رائی دیا، تو چند چارا، بلے۔ تو بیماری، بیماری، بیماری ہمارا انشاءاللہ۔ باز ہستاں۔ اور باز انچیں مردم رحیم بخش ہستیں کہ آہانی ذمہ داری واسطہ، مطلب، ذمہ واری شریں جوانیں رنگے ءَ پیلہ و سرجم نہ کنگا ہاں۔ آئی ءَ پگر غم نیست۔ ہاں، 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 بالکل صحیح گوشگ ءَ۔ لک، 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 لک۔ لہتیں انچیں مردم انچو کہ سردین ء سوت ء پاک جنگ کہ سنگل شپ ء بچ انچو گیٹ یاں لوگ ء چیری چیری ماتی براتی اسمی بلے فکر نہیں، آئی کہ فکر نہیں، آ ذمہ داری نہ زان۔ آ ذمہ داری نہ زان۔ لک منت وار آہگ ء گوں ما جڑگ ء دیوان ء تہا بہر زورگ۔ سلامت بات واجہ، سلامت بات، ہر چی کہ آواز ہوش کن درستان کو میں سلام سر، سلامت بات، اللہ مہر باوٹ۔ اللہ میار و باہوٹ۔ اے ٹیلیفون ء چہ رند گڑا ما یک سوتے ء نیمگا رویں۔ اے ٹیلیفون ء کہ ہوار کنیں مراد بخش آپسری ء توارا ابراہیم عابد ء پربنداں ما ندر کنیں مستری اقبال ء نام ء، بلے اے ٹیلیفون ء چہ پد۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ خیریت ایں، ڈاڈ وش ئے؟ الحمدللہ، عبدالصمد ملانٹی۔ رودبنی۔ عبدالصمد رودبنی۔ رودبنی ء۔ آ، رودبنی گے۔ عبدالصمد، مرچی ما ذمہ واریانی سر ہم گپ جنگا ایں، صلاح و شور سر ہم گپ جنگا ایں۔ و یک جستے ما آورتا کہ تئی پت ء، تئی مات ء، برات ء، زامات ء چی بی؟ ایشاں زان ئے؟ منی زانی واجہ، منی اندازہ ء۔ اچھا، تو وتی اندازہ ء زان ئے، گڑا ما گوشی گوں۔ او، ما نہ گوشی نہ، بلے ما میسج گوں ما راہ داتے نہ کیں۔ یک یار بگو، یک چوک یار بگو میسج کن دیمی دا۔ شر، شر، شر۔ شر، ذمہ واری نی سر گپ بجان۔ ذمہ واری، ذمہ واری واجہ۔ جی۔ ذمہ واری ہر کسی ذمہ واری یکے ہست ایں، یکے لوگ ء ذمہ واری ایں، یکے وتی کاروبار ء ذمہ واری ایں۔ اے چیز ہست ایں۔ انشاءاللہ ما وتی ذمہ واری ء شری سر پورا کنگا ایں۔ جی، جی، ٹھیک ایں، ٹھیک ایں، ٹھیک ایں۔ ما عبدالصمد، من تو ہمیں اگر تئی کرا میسج کنوک نیست ایں، ما ایشی اسپیکر بند کنیں فون ء گا، گڑا منا پد تو بگوشی آؤ۔ ہاں۔ شر ایں، گڑا من ترا جست کنیں۔ بلے۔ جی، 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 ورے بگوشی۔ بالکل تو راست گوشگ ئے، بالکل تو راست گوشگ ئے، تئی پسہ مئے کرا است ایں۔ بلے نوں ما رویں اے دمانا سوتے نیمگا، یک سوتے کہ شمئے کلہانی ناما ندر ایں۔ دل طفل بے قراریں، چماں پہ تئی خماریں۔ چماں پہ تئی خماریں، یقین باز وشیں پربندے تو چمانی توکا خماری کجام وہدا کیت ایں؟ و بازیں انچیں چم استاں کہ آ چم خمار بنتیں و آہانی تہا کمکے ژندی و پندی ہم بیتیں مردم ء توکا و مردم کمکے چو دگہ ڈول بیتیں و پمیشکا چم تئی خمار باں۔ و خمار چمی، بازار خمار چم دوست بی، بازار خمار چم دوست نہ بی۔ و دگہ یک چمے ء روشاں زاگلیں ٹیلگ، ٹیلگ نہ زاگل ٹیلگی۔ گوشی اے پلانی زاگل ٹیلگی۔ نوں آ چہ چماں پیداوریں کہ اے کار گشادے نہ، اے کار ہرابے۔ خیر، یک ٹیلیفونے گوں ما جڑتا، باریں چارنے کئے ایں۔ خمار چمے اگاں نہ دگرے۔ وش اتکے۔ وش وشنام بات ئے قدیر جان۔ اے پکا کمار چمے۔ وش اتکے واجہ انور جان، انور جان ترا ما دیوان ءِ توکا وش اتک گوشیں۔ انور جان، مرچی ما ذمہ واریانی بارہ ہم گپ جنگ ءَ، صلاح و شور ءِ بارہ ہم گپ جنگ ءَ۔ او یک جستے ہم ما کتا، جستا تو پیسرا بوش کہ زانے نہ زانے۔ عبدالصمد تو گپ ءَ تو کم اشکو ما اتفاق کنی عبدالصمد ءَ گوں۔ ارے، شما اشکتا؟ نہ، ما کم گوشا نزدیک ءَ ریڈیو۔ نہ، اے گڑا ہراب بوتا، ما ایشی چیئر بند کو۔ اشک نہ کتا، ہرچی گوشتے وت اتفاق کنگ ءَ نا۔ ہاں، نہ، چو نبی، چو نبی تقریباً گڑا نقل شما کتا۔ بلے ہاں، تو اتفاق کنگ ءَ بالکل، گڑا تئی اتفاق صحیح ہے۔ عبدالصمد ءَ گوں اتفاقی تئی صحیح ہے۔ بگوش، چے گوشگ لوٹے دگہ؟ جی، ما اگہ بچاراں سر یک کامیابیں و وشیں زندگی ءِ مستریں راز گوں شور و سلاہ ءِ توکا چیریں۔ پرچہ کہ تو زندگی ءَ شور و سلاہ گے و ہما مستریں مردمانی، پرچہ کہ مستریں مردم ہما ہمک سرگوست آنی کرا است نہ، ہرچی حالات وہد نوبت آنی سرا گوستگ انت و آنی کرا کہ وتی زندگی ءِ بابت ءَ وتی مستقبل ءِ ہاترا شور و مشورہ گرے، گڑا تئی زندگی ءِ مستریں راز وشی ہمے بیت کہ ہما سرگوستانی مطابق ءَ ترا گوشن کہ مطلب اے وڑیں حالات کہ تئی سرا کایاں، گڑا اے حالات ءَ اے وڑ ہینڈل بکن یا کہ اے حالات ءَ اے وڑ بکن۔ او ما اگہ بچارے دومی ذمہ واری، ذمہ واری انسان ءِ سے رنگ ءَ بنت۔ یکے ایش انت کہ تئی جندے، ہمے تئی کہول ءِ ذمہ واری انت کہ تو وتی خاندان ءِ کہول ءِ واستہ وتی ذمہ داری چی انت، تو کجا حد ءَ پیلو کنگ ءَ ئے۔ دومی ایش انت کہ تئی چاگردی ذمہ واری چی انت کہ چاگرد ترا چہ چے لوٹی، تو وتی چاگردی ہم ذمہ واری انت چے پورا کنگ ءَ ئے۔ آخری ذمہ واری درستاں چہ مستر ہمیش انت کہ یک ملکے، یک ریاستے ءِ توکا نشتگ ئے، آئی ءِ واستہ تئی ذمہ واری چی انت کہ تو وتی ملک ءِ ہاترا کون ذمہ واری ادا کنگ ءَ ئے۔ جی، جی۔ ہر ذمہ داری جی، جی۔ انسانے کہ پیدا بی لازم آ را یک نہ یک ذمہ واری آئی جی، جی۔ بچت ایر بی۔ ہما مردم دنیا ءِ توکا کامیابیں شریں انسانے گوشگ بی کہ آ وتی ہما کہول ءِ ذمہ واریاں، وتی چاگرد ءِ ذمہ واریاں، و وتی ہما ملک ءِ ذمہ واریاں شریں وڑے ءَ پورا کن۔ باید کہ مارا ذمہ کہ مئے سرا است، ما وتی ذمہ واری پورا مکنیں، بلکہ ذمہ داری ءَ کہ دور تچوکیں مردم جی، جی۔ زند ءِ ہر پڑ ءَ ناکام بیت انت۔ بالکل صحیح گوشگ ءَ۔ لک منت وار، باز جوانیں رنگے ءَ۔ تو مارا بگوش کہ تو وتی ذمہ واریاں کجام رنگ و کجام ہنگ ءَ پیلہ و سرجم کنگ ءَ ئے و سہب سر، ما بچار مئے کہول ءِ ذمہ واری ہمیش انت کہ ما ہمے وتی دکان کاروبار، وتی ہما روزگار ءِ ہمے ذمہ واری پورا کنگ ءَ، تاکہ ہمے وتی کہول ءِ واستہ یا ہمے نان ءِ روزی ءِ واستہ ہرچی کہ مئے حصہ بی، ما وتی ہمے حصہ دات بکناں۔ چاگرد ءِ ذمہ واری ہمیش انت کہ مئے علاقے مطلب بجلی ءِ کمبہ چیزے کسے کہ حفاظتی بندے چیزے با پودگی بیت، ما ہر چیز ءَ مطلب گون انگو۔ باز جوانیں، اے باز شریں کارے۔ اور شمئے بارہ ہم اشکتا کہ ہیرونک ءِ مردم بلکنا سرکاری تکا یک پہلے کہ سرکار ءِ ذمہ واری ایں، بلے شمئے علاقہ ءِ مردم وت گیٹ ٹوگیدر کناں، چندہ کناں، زر جمع کناں، ما پہلا را ہڈ کناں، جوڑ کناں۔ لک منت وار آہگے گوما جوڑگ۔ سلامت بات۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنیں کہ دیر ایں اسٹیڈیو نے۔ جی وش اتکے۔ وشنام بات، جوڑ وش ئے؟ الحمدللہ۔ تو مارا بگوش کہ تئی ذمہ واری چیاں؟ ذمہ واری سر جی سک باز آں۔ چچو باز آں؟ ہکا با؟ آہا۔ لوگ تے ذمہ داری ہستے، مات ہستے، مات بلے، بلے۔ اگر چوکو چلانگ ہستے، چوکو چلانگانی۔ بلے، ٹھیک ہے۔ جی، او سر جی، سک باز آں۔ باز جوان ہے۔ اچھا، تو وتی ذمہ واریاں پیلا کنگ ءَ شریں وڑیا۔ تو مارا بگوش کہ تئی مات ءِ برات ءِ زامات تئی چی بی؟ مات ءِ برات ءِ زامات۔ ہاں۔ مات ءِ زامات، ما سر نزاناں۔ نزانے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مرچی چی آرتا سوتی پما؟ جی سر، من سوتی چار بندی گوشاں۔ بگوشی چار بندہ۔ نہ نودے شنزاں، نہ ہورے گواراں، چہ مسکرائے کپوت و بلبل بے تواراں، چہ مسکرائے نہ نودے شنزاں، نہ ہورے گواراں، چہ مسکرائے۔ نہ نودے شنزاں، ہورے گواراں، چہ مسکرائے۔ جی، نہ نود شنزاں، نہ ہور گواراں، چہ مسکرائے، پیریں بلک منا نہ چاراں، چہ مسکرائے۔ او ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، یقیناً مئے شنگکاری کہ شنگ و تالان انت، ابرار حسین درازی ءِ سرکماشی کہ انجینئرنگ ٹیم ءِ نگران انت و ہمے دابا نصرت اللہ بلوچ کہ ادا بی ایچ ءَ مئے گوما بزاں انجینئرنگ ٹیم ءِ نگران انت و سرجمیں نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ اور ما وتی کلیں گلیں گوشداروکاں بگوشیں کہ آواز تقریباً شمئے کرا صاف و سلہی ءَ شمئے پیداگیں، شمئے کرا و جست ءِ راستیں پسہ داتا مئے انجینئر ٹیم ءِ ہمراہی ءَ، سراج الحق ءَ۔ آواز صاف نہیں، جواب منی صحیح نہیں۔ اچھا، ہو، صاف ایں، انور ءِ، انور راست گوشی، انور صحیح ایں۔ تئی پسہ ایر مئے کرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ رفیق چہ کوٹانی۔ اچھا، زامرانا کتانی زامرانا۔ کٹانی زامرانا۔ پٹانی۔ پٹانی زامرانا۔ ما چون بکنے، ما نامانش بے حال کنے۔ جی، جی۔ بگوش چے گوشگ لوٹے؟ آواز صاف ایں زامرانا میں؟ صاف ایں، مرچی شر شر پیداگیں اور شما اشکنگا۔ تو مارا چے گوشے، تئی ذمہ واری چی آں ہمک روچیگیں زندمان ءِ؟ مئے ذمہ داری ہمیش انت، بری آپی نہیں، بری کاروباری۔ اچھا، اے تئی ذمہ واری ہمیش آں۔ ہمک روچ تو آپ گرے؟ نہ، ہاں، شر کنے۔ اور لوگ دیما باغ مینتا اناں؟ نیست ایں۔ بلے، بلے۔ چون مرچی گوریچ کشگا ایں، شمئے کرا گواتے شیکگے آواز ایں؟ سک کشگا ایں۔ سارتے بھی کتا اور شیر چمپی کمبل ہم شما کشتگا، شما برش دے۔ جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما یک جستے آورتا کہ تئی ماتے براتے زامات تئی چی بیتیں؟ چہ نزانے، ہاں؟ سکی آسانے نے، بلے بایدیں بزانتے تو نزانے، برحال تو نزانے، بلے دیوانا گوش بدارے، اسٹے ٹیون بو، گڑا ما دیوانا گڈی بہرا گوشنے۔ شر، لک منت وار آہگی گوما جوڑگے۔ بدے سلاما۔ بلے۔ بلے۔ بلے، بلے، ٹھیک ہے۔ بخود لک رندا منی نیمگا ترا سلام برسی۔ لک منت۔ سلامت بات۔ جی، جی۔ جی، جی، سلامت بات ہے۔ میں انجینئر ٹیم آہوں تو سلام باتیں بدے۔ کہ میں آواز شمئے گوشانی ندر کن۔ گوشداروکاں دراہ سلام برسی۔ گوشداروک نہ، انجینئرنگ ٹیم بارا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لک منت وار آہگی گوما جوڑگے۔ جی، جی، لک منت وار، لک منت وار کہ تو اتکے گوما چہ پٹانی زامرانا، رفیق احمد کہ گوما جوڑتگ ات اور باز جوانیں مئے گوشداروکے و دائم مارا گوش داریت۔ منی ہیالاں ٹائم انگتا ہست انت، 2 منٹ پش کپتگ انت، ٹیلیفونی انگتا ہوار کنیں۔ پدا گڑا 3 بج و 50 منٹ بی، گڑا شمئے کلوہانی نیمگا ما چمشانکی دئیں۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے؟ جی، جی، انجان، چون ئے تو؟ ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ بالکل، ما وش جوڑ برابر ایں۔ جی، انت تو وانگ ئے نا؟ کجام کلاس وانگ ئے؟ اچھا، سیونتھ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بوان، ہرچی پہ زانگیں، زانگ پہ وانگیں و بنی آدم ءِ سہمی چمے گونگا وانگ زانگ بیتیں۔ نو، تو چے گوشے، تئی ذمہ واری چی ایں؟ وانگی ردا تو تئی ذمہ واری ہم پیلا کنگ ءَ ئے، ترا ہما کہ تئی استاد انت۔ اچھا، دگہ گپ نزانے، شعر جنگ لوٹے، شعر جنگ زبر ہے، شعر جنگ بجا شعر۔ بجانے نا، مجانے بلکہ بگوشی۔ داتگ قلم دست ءَ تئی، داتگ قلم دست ءَ تئی، علم منزلاں رستاں تئی۔ واہ واہ، واہ واہ۔ وانے وتا سرپد کنے۔ وانے وتا سرپد کنے، بلے ٹیلیفون سست و جتا بوت۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتگ نصیب اللہ کلانچی ءَ۔ و سلام دیگ انت، وعلیکم سلام۔ دیوان دوست دارگ گوش دارگ ءِ ساڑاہی لبزانی گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ ہمے دابا مئے گوں ہمراہداری کنگا ایں، زہرہ بلوچ دشتی، او گوشیں کہ السلام علیکم، نمبر 1، نمبر 1 منی مہربانیں آر جے قدیر واحد، تئی مراگش وتی مٹ وتیں و ماشاءاللہ تئی گپ ستا کرزنت و ندر پہ مہر پل بچکند ءِ ناما و منا باز، منا زبان کتے کہ ترا یلہ نہ کناں، بلوچی زہگیا گوں تو کدی دگہ نہ کناں۔ اچھا، منا نہ کرزے ناما وفا لوٹے، تو بے وفا من چو نزانتا کہ تئی پیمیں ہم وفا نہ کناں۔ منی میار چی انت کہ تو منا چیا یل دات چو نیم راہا و ما ہمراہ بباں یلہ نہ کناں۔ و مرچی یک سوتے خیر جان باکری ءِ توارا سلامت، سلام ٹو آل، سلامت بات ئے قدیر دو نوشتہ ایں۔ بلے تو مہر جان بچکند ءِ نام ءَ شعر راہی کتگ ءَ، تئی شعر شر ات تو مہر جان ءَ گوش داشت۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ شاہی تمپ ءَ چہ ایاز حسرت سلام دیگ ءَ انت، گوشیں کہ مراگش ڈولدار انت، گوں شمئے شوکیں پنت و سوج و نصیحتاں۔ جی۔ ایاز حسرت تو ہم جست ءِ راستیں پسہ داتا۔ نور تجابان ءَ چہ گوشیں کہ باز وشی بوگیں قدیر جان، سلامت بات ئے۔ بتل بلوچی گیدی لبزانک ءِ یک جوانیں تہرے و بتل ماں بلوچی ردانک کہ ہر تک و تہرانی تہا، ہر دک تہرانی تہا دست کپیتیں کہ بلوچی زبان روایتانی بتل یک راجی زندمانی ءِ چم دیست ءِ تجرباتانی حاصل انت۔ بالکل راست گوشے، بلوچی ءَ بتل گوشن، بزاں تل متلیں چیزا را بتل گوشگ بیتیں۔ باز جوانیں نبشتانکے ءَ مہر جان بچکند اتکا۔ سلام دیگا انت، گوشیں کہ برات دائم سلامت بات ئے۔ پہ شما اگاں کسے ءَ گل دات نہ کنے، شما کسے ءَ را وشی و گل دات کت نہ کنے، گڑا جہد بکنے کہ کسے ءَ را گم مہ دیئے۔ باز جوانیں گپے، باز جوانیں یک دریں دانکے۔ و کسے ءَ را دل بڈی دات نہ کنے، گڑا چو بکنے کہ آئی ءَ را دل پروش ہم مہ کنے۔ باز جوان، زبردستیں یک کوٹیشنے کہ تو راہی کتگ ات۔ وش کوشیں پروما چہ ودا رحم کریم سلام دیگ انت۔ وعلیکم السلام، گوشن کہ قدیر جان، تو وش و جوڑ ئے؟ بالکل ما وش و جوڑاں، او وش و جوڑ بات ئے۔ مدام وش و وشحال بات ئے۔ گوں کل بلوچ راج ءَ مراگش برمش یک استادے ءِ گونگا ما گوش دارگ ءَ ایں۔ شما مئے استاد ئے، انچو کہ حضرت علی ءِ قول انت کہ یکے ءَ منا یک لبزے سوج داتگ، گڑا من آئی ءَ را وتی استاد لیکاں۔ گڑا ریڈیو مارا ہمک روچ سوج دیگ ءَ انت۔ ما پمیشا گوشاں کہ شما ریڈیو ءِ مئے استاد ئے۔ جی ہو، یکے دومی ءَ چہ سکگ و سکارینگ ءِ ہمک ریڈیو پاکستان تربت ءَ چہ جاری انت۔ دشت ریگت وڑ بازار ءَ چہ کوثر کریم کہ منی گوہار دیریں گار بوتا و مروچی اتکا، سلامی داتگی و جوڑے وشے کنگے۔ سرتی جستے جواب زامات ہو ہمیشیں۔ ڈیشیں بزاں ہمیشیں کہ تو گوشتا۔ جی نوشین دشتی اتکا سلام دیگیں، بانک سنگینی گوہار طبیعت جستا کنگے او جستے جواب منی حیالاں ناکوئے زامات بی، ناکوئے زامات بی، اناں اے نہ بیتیں۔ ناکو چو چو بیتیں، تئی پتے براتے، تئی ماتے براتے زامات تئی چے بیتیں، تو شے نہ زانگے۔ گلزمین دشتی جستے پسو ناکوئے زامات بیتیں۔ اناں، ناکوئے زامات نہ بیتیں۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگے، سلام دیگے مہران بالگتری چہ تربتا چہ دیوان دوزار ءِ گوشدارگے، لک لک منت واراں۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنتے شاہ فیصل، گوشگائیں کہ یک چاگردی ءِ توکا ہر نندوکیں مردم وتی ذمہ واری ءَ جوانیں رنگے ءَ پورا بکنت و پیلہ بکنت، سرجم بکنت، گڑا آ چاگردارا ڈولداری و زیبداری ءِ دیمروی ءَ کس داشت نہ کنت۔ و چوش کہ ڈاکٹر، لیڈر، استاد، عالم، فاضل لوگ ءِ توکا پت و مات ءِ برات و گوہار بنت۔ جست ءِ جواب تو نہ داتا، تئی ہم لک منت وار۔ جی، بارگ نلی امرو۔ بارگ نلی امرو۔ منی ہلے پربند لوٹی، بس ہمے وڑے نبشتہ کتگ۔ اقرا گوشگیں کہ ناکو جان، منی ماتے براتے زامات منی ڈیش انت، ہمیش انت۔ تو ہم زانتا منی برازت۔ او ایوب چہ تجابانا چہ دیوان دوزارا گوش دارگے، لک منتوار ایوب شاہ تجابانی۔ سلام تو شے سر بگا اسحاق اسد، رحیم امراض، عارف نور، نسیم محمد او قدیر واحد، صالح وفا او درستیں کلیں گوشداروکانا تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں۔ ہمے دابا دروشم چہ بلیدہ چہ گوں ہمراہداری کنگے، بانک سنگینیں گوہارے دروشم تئی لک منتوار۔ نور خان ءِ توارے تو لوٹ کتا، جستے پسہ نہ داتا۔ او جواب منی خیالاں منی ابا جان نوں بوت نا۔ آو، تئی ماتے براتے زامات تئی پتیں، بزاں ابا جان ایں۔ پرچہ کہ اگاں تئی ناکوئے زامات کے بی، تئی پت و ناکوئے زامات ایں۔ گڑا جست ءِ راستیں پسہ ہمیش ایں۔ جست ءِ راستیں پسہ ءِ گوما وہد ہم بوتا ہلاس۔ دیوان ءِ گڈی بہرا ما شمارا یک اے جست ءِ راستیں پسہ سراج الحق ءَ ہم داتگ ات۔ اچھا، دگہ یک کلوہے ہم استیں دیما۔ شمع مسکین ءَ گوشیں کہ منی برات بیتیں۔ تئی برات چون ایں؟ تئی پت بینگ بسر۔ تئی ناکو ءِ زامات تئی پت نہ، تئی پت پتی ناکو ءِ زامات نہ۔ ہمے ڈولیں کمکے ایشرا پچڑے مان ایں، پمیشکا تئی مات ءِ برات ءِ زامات تئی پت بیتیں۔ جست ءِ راستیں پسہ ہمیش انت۔ شما نزانتا، بلے شمئے ہیال کمکے ما دگہ نیمگا تاچینت۔ منی ناکوزتک ءِ مرد انت۔ یکے گوشے منی ناکوزتک ءِ مرد انت۔ بہرحال نا، پت بیت نہ گوزرا۔ دگہ اچھا، زامات گوشاں، آئی ءَ بھی زامات گوشاں۔ کئے گوشگا ایں؟ نظر رند چہ تمپا چہ۔ نظر رند اناں، زاماتے نہ گوشاں۔ دگہ تلار ہوٹل ءَ چہ مارا یاسین داد ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ دوست دارگ ءَ۔ تئی لک منتوار۔ جی، بانک بانی تئی میسج انوں ہمیشی اتکا منا سر بوتا۔ مات ءِ برات ءِ زامات ءَ ناکوزتک ءِ مرد بیتیں، اناں چو چون بی؟ آ ما دیری گوشت تئی پت بی، نک بسر، شما ہم نزانے۔ ندا بچکند، تئی ہم لک منتوار دیوان دوست دارگ ءَ، گوش دارگ ءَ۔ رفیق پٹانی والا، تئی لک منتوار کہ تو اتکی دیوان ءِ توکا بہر زرتا۔ کئے گوشگا ایں، سلام علیکم، منی شوقیں نماسگ، ترا لک لک سلام برسی۔ شوقیں نماسگ ءَ گوشتا، من یلاں اے ہوا شبیر ایں کہ منا نماسگ گوشیتیں۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، بہرحال وتی ذمہ واریاں سرجمی ءَ پیلہ و سرجم بکنے، سر و سوج بکنے، او تعمیراتی سوچ بدارے، او مردمانا دل رنج و دل چل مکنت۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے، مجتی دراہ و سلامت بات، دائما شات و گل و گنگلان باتے۔